حسن کوں نسبت میم دی ہے۔ شاہ صاحب، ایں حسن کوں نسبت میم دی ہے، منسوب دے حسن دی حد کائنی۔ جیندا طالب ہے خود رب اکبر، مطلوب دے حسن دی حد کائنی۔ ہے نور بشر دے پردے وچ، محجوب دے حسن دی حد کائنی۔ ہر حسن دی حد مشکور ہے پئی، محبوب دے حسن دی۔ مہربانی، مہربانی۔ ہر حسن دی حد مشکور ہے پئی، محبوب دے حسن دی حد کائنی۔ اور انجم لشاری صاحب ݙیکھسو کہ ایں دین دی خاطر پیر میݙے پتے کتنے صدمے سر چائے ہن۔ ہک چھوڑ مدینہ نانے دا، ٻیا کربل دیرے ونڄ لائے ہن۔ توڑے ڈھیر ہن کلمہ گو لیکن راہ نال 72 تن ڳئے ہن۔ مشکور ہے دین تے وقت جݙاں، جیڑھے مالک ہن اوہے سئیں تھئے ہن۔ مہربانی۔ مشکور ہے دین تے وقت جݙاں، جیڑھے مالک ہن اوہے سئیں تھئے ہن۔ اور لشاری صاحب ݙیکھسو کہ میں اے ݙساوݨا چاہنداں کہ حسین ہر کہیں دا رہنما ہے، حسین کربل دا فلسفہ ہے۔ سارے مومن بھرا کھڑے ہو، میݙے شعریں کوں سݨسو کہ حسین ہر کہیں دا رہنما ہے، حسین کربل دا فلسفہ ہے، حسین ہے عشق سئیں دا مرشد، حسین ہے ہر کہیں دا مرشد، جہان سارا حسین دا ہے، حسین والی درین دا ہے، حسین قاری قرآن دا ہے، حسین راکب سنان دا ہے، حسین ذاکر، حسین ذکر ہے، حسین کربل دی کلھی فکر ہے۔